کوئٹہ ایئرپورٹ ءِ نزیک ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ سپریم کورٹ ءِ وکیل ایڈوکیٹ عبدالرزاق شر بیران بوتگ۔ ویل ءَ پد وکیلاں آمیدگسی کارانی بائیکاٹ کتگ۔ ایڈوکیٹ عبدالرزاق شر عمران خان ءِ ہلاپ ءَ سنگین گداری کیس ءَ پٹیشن بوتگ۔ پولیس ءِ ردا ایئرپورٹ ءِ نزیک ءَ گاڑی ءَ سوار بوتگ ءُ روگ ءَ بوتگ۔ ناشناسیں مردماں آ تیرگواری کتگ ءُ جتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ انت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ، کوئٹہ ءَ سپریم کورٹ ءِ کوش ءِ ذمہ وار پی ٹی I ءِ چیئرمین انت۔ ایڈوکیٹ عبدالرزاق ءِ کوش ءَ پی ٹی I ءِ چیئرمین نامزد کنگ بیت۔ کوئٹہ ءَ ایڈوکیٹ عبدالرزاق شر ٹارگٹ کنگ بوتگ، آ بار ءِ سرگرمیں باسکے بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ I T I ءِ برآمدات ءِ گیش کنگ ءِ فیصلہ کتگ۔ آؤکیں مالی سال ءَ بچت ءَ I T گیش کنگ ءِ پیکج تیار کنگ کڈنی دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ I T ءُ ٹیلی کام بچت تجویز ءِ سرا دیوانے بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، 8 روچ ءَ جیل ءَ پد بازیں عمران خان ءَ یلہ داتگ۔ نواز شریف چک ءِ گورا پگار نہ زورگ ءِ سرا نااہل کنگ بوتگ۔ بابر احمد پندل سازتگ ءُ نواز شریف نااہل کتگ، نوں وت پشل ءِ چکر انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر ءَ ہوار مکران ءِ اے دگہ دمگانی نیشنل گرڈ ہمگرنچ کنگ ءِ کڈنی داتگ۔ سرکار ءَ مکران ءُ گوادر ءِ تیاب ءِ دپی دمگاں لین ءِ گیش بوتگیں طلب ءِ سرا گیشیں گامگیج زرتگ۔ اے منصوبہ ءِ پی سی ون ءِ پلاننگ کمیشن ءِ کڈی دروشم ءِ دئیگ ءَ پد ہیکنگ ءَ 29 اگست 2019 ءَ برقی نظام ءَ ہمگرنچ کنگ ءِ منظوری داتگ۔ تربت ءَ محکمہ ایجوکیشن ءِ ہالیگیں پوسٹانی واستہ ٹیسٹ برجاہ انت۔ 6 جون ءَ ٹیسٹ بندات بوتگ انت۔ ایس پی کے یونیورسٹی ءِ چیر دستی ءَ 10,000 گیش امیدوار ٹیسٹ ءَ بہر زورگ ءَ انت۔ ٹیسٹ ءِ وھد ءَ سیکورٹی ترندیں گامگیج زورگ بوتگ۔ بلوچی زبان ءِ نامداریں ادیب ءُ ماہتاک بلوچی ءِ سرشونکار عبدالواحد بندیگ بیران بوتگ۔ عبدالواحد بندیگ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ پڑ ءَ باز کار کتگ۔ آ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ چیئرمین ہم بوتگ۔ آئی ءَ دنیا ءِ بازیں ملکاں تر ءُ تاب کتگ۔ کلات ءَ تیل ءِ نیاداں کمی ءَ پد وردنی چیزانی نیاداں ہچ وڑیں کمی نہ اتکگ۔ وردنی چیزانی نیاداں گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ہمک وردنی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک، نیزگاریں مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ سبی ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گران نیادی ءِ دعوی کنگ بوگ ءَ، بلے گران نیادی ءَ مہلوک انچو کتگ کہ نیزگاریں مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ دومی نیمگ ءَ وردنی چیزانی نیاداں کنٹرول کنگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم بے سوب انت۔ صحبت پور ءِ تحصیل مانجی پور اے نوکیں دور ءَ ہم گیس ءِ وڑیں آسراتی ءَ زبہر انت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نیاداں دار ءُ ایل پی جی سلنڈر کارمرز کنگ ءَ لاچار انت۔ کوئٹہ پریس کلب ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ شد ہڑتال کیمپ۔ استادانی گوشگ انت سرجمیں پاکستان ءَ ٹیچرانی اپ گریڈیشن بوتگ، بلے بلوچستان ءِ استادانی اپ گریڈیشن کنگ نہ بوتگ ءُ بلوچستان ءِ ٹیچرز اپ گریڈیشن ءَ چہ محروم ایر کنگ بوتگ انت۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءِ استاداں ہم آہانی جائز حق دئیگ بہ بنت۔ بسیمہ ءِ دمگ کلی محمد ہاشم ساجد ءِ گرلز ماڈل اسکول ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ اے اسکول مڈل ءِ درجہ دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید کلاس روم ءُ ٹیچر ءِ کمی ءِ آماچ انت۔ سدانی حساب ءَ چکانی باندات ہور دیم انت۔ لیویز فورس خضدار ءُ پولیس ءِ ہواریں کاروائی ءَ نودربر فیاض زہری ءِ کشندہ دزگیر کتگ انت۔ لیویز ءُ پولیس ءِ کاروائی ءَ 4 جون ءَ موٹر سائیکل دزی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا 18 سالی نودربر فیاض زہری کشگ بوتگ۔ ڈپٹی کمشنر خضدار کیپٹن ریٹائرڈ جمیل بلوچ ءُ ایس ایس پی خضدار فہد کھوسو ءَ ہواریں پریس کانفرنس ءَ تران کتگ۔ اوستہ محمد ءَ دو واٹر سپلائی اسکیم ءَ ابید محکمہ پی ایچ ای مہلوک ءَ آپ ءِ پجارینگ ءَ بے سوب انت۔ ترندیں گرم ءَ مہلوک دور دراجیں دمگ ءَ آپ ءِ آرگ ءَ لاچار انت۔ آپ ءِ مزنیں پائپ لائن ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ بازیں جاہاں آپ سر بوگ ءَ نہ انت۔ بحر عرب ءَ چست بوتگیں زری طوفان بائپر جوائے سبب ءَ بلوچستان ءِ تیابدپی دمگاں طوفان ءِ ہترہ انت۔ محکمہ موسمیاتی ڈائریکٹر عابد فاروقی ءَ گوشتگ، زرباری بحر عرب ءَ گوات کم دباؤ جوڑ بوتگ، 9 یا 10 جون ءَ گوات ءِ کم دباؤ برجاہ بیت۔ چرے طوفان ءِ سبب ءَ بلوچستان ءِ تیابدپی دمگ گوادر، پسنی، جیونی، اورماڑہ ءُ اومان ءِ تیاب ءَ ہترہ ءِ گمان انت۔ جماعت اسلامی ءِ کراچی ءِ امیر حافظ نعیم الرحمن ءَ گوشتگ، مروچی کے ای ایس سی ءِ کیس سرجم گوشدارگ نہ بوتگ، سپریم کورٹ ءَ مروچی وکیل ءَ دلائل داتگ۔ کراچی ءَ اسٹریٹ کرائم ءِ جاور نگیگ انت، سہراب گوٹھ مویشی منڈی لگتگ، اودا ہم شکایت اتکگ انت۔ مہلوک قربانی ءِ دلوت ءِ زورگ ءَ روانت، اودا ہم شکایت پیداک انت۔ سپریم کورٹ ءَ جماعت اسلامی ءِ درخواست ءِ سرا کے الیکٹرک ءِ نجکاری ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ، کے الیکٹرک ءِ نجکاری ءِ ہلاپ ءَ آرٹیکل 182(3) درج ءَ جماعت اسلامی ءِ درخواست سرکاری معاشی پالیسی ءِ ہلاپ انت۔ جماعت اسلامی کے الیکٹرک ءِ نجکاری ءِ معاملہ ءَ پارلیمنٹ ءَ چست بہ کنت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کے الیکٹرک ءِ نجکاری ءِ ہلاپ ءَ جماعت اسلامی ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ کراچی شہر ءَ ترندیں گرم ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کراچی شہر ءَ 12 داں 18 کلاکانی لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ یک نیمگے کلاکانی لائن نیست، دومی نیمگا کے الیکٹرک بل دوسری کنگ ءُ دیم دئیگ بوگ ءَ انت۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ 14 جون ءَ داں نوکیں شیڈیول شنگ کتگ۔ بنشون ءِ ردا پاکستان ءُ I am F ءِ نیام ءَ وامانی پروگرام ءِ بحالی ڈیڈ لاک برجاہ انت۔ بنشون ءِ ردا اسٹاف لیول کول بند نہ بوگ ءِ سبب ءَ پاکستان ءِ معاملہ شیڈول ءَ ہوار نہ انت۔ 6.5 ارب کلدار ءِ وامانی پروگرام اے ماہ ءِ 30 جون ءَ ہلاس بوگی انت۔ زرباری وزیرستان ءِ دمگ گوند ءَ ریموٹ کنٹرول بمب تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ دو مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ تراک ءَ پد قانون برجاہ داروکیں ادارہانی کارندہاں دمگ انگر کتگ۔ ریسکیو کارندہاں ویل جاہ ءَ کاروائی کتگ ءُ لاشی ءُ ٹپی کشتگ انت ءُ لاش ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ لاہور ہائی کورٹ ءَ راولپنڈی بینچ ءَ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءِ زوت یلہ دئیگ ءِ پرمان داتگ۔ سرکار ءِ نیمگ ءَ اسسٹنٹ ایڈوکیٹ جنرل عابد عزیز راجوری پیش بوتگ۔ شاہ محمود قریشی ءِ نیمگ ءَ آئی ءِ چک گوہر بانو قریشی ءُ وکیل تیمور ملک آمیدگس ءَ پیش بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہمے ماہ ءَ I am F ءَ گوں کول بند کنگ ءَ پر امید انت۔ I am F ءِ پروگرام اے ماہ ءِ آسرا سر بیت۔ I am F fund ءَ فنڈ زورگ ءِ واستہ پاکستان ءَ درستیں گامگیج منتگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، بنجاہی سرکار ءِ نیمگ ءَ کمک نہ کنگ ءِ سبب ءَ این ای سی ءَ بار نہ زورگ ءِ فیصلہ کتگ۔ من ءَ ہوار صوبہ ءِ نیشنل اکنامک کونسل ءِ ہچ باسک اسلام آباد ءَ برجم بوؤکیں اقتصادی کونسل ءِ دیوان ءَ بار نہ زوریت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، پی ٹی I ءِ سروک عمران خان ءِ ہلاپ ءَ آرمی ایکٹ ءِ درج ءَ مقدمہ جوڑ بیت۔ کجام گلے کہ ریاست ءِ ہلاپ ءَ بغاوت بہ کنت، ریلیف ءِ لوٹ کت نہ کنت۔ پی ٹی I ءَ زہرشانی نہ کتگ، ریاست ءِ ہلاپ ءَ بغاوت کتگ۔ یاسمین راشد مردم ءَ جناح ہاؤس ءَ برگ ءَ ہوار بوتگ، حماد اظہر ءَ ہم ریاست ءِ ہلاپ ءَ مردم ہوار کتگ انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بژنیں گپ انت کہ استاد وتی حقانی ہاترا دگانی سرا اتکگ انت۔ گوستگیں 3 ءُ 4 سال ءَ ما وت استادانی زہرشانی بار زورگ ءَ انت۔ استاد لوٹ کنگ ءَ انت، بلے سرکار گنگ ءُ کور انت۔ جے یو آئی ءِ جنرل سیکرٹری مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، سرکار آئینی مدت ءِ سرجم کنگ ءَ پد گچین کاری کنائینگ ءَ تیار انت۔ آئینی مدت ءِ سرجم بوگ ءَ پد نگراں سرکار جوڑ بنت، یکیں روچ ءَ تیوگیں ملک ءَ گچین کاری بنت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، ناشرکاراں شہیدانی ادیرانی کم شرپی کتگ۔ 9 مئی ءَ پی ٹی I ءِ ناشرکاراں جناح ہاؤس، ریڈیو پاکستان ءُ میٹرو اسٹیشن ءَ مان داشتگ انت۔ مسلم لیگ نون ءَ گوستگیں دور ءَ لوڈ شیڈنگ ءُ ناشرکاری ہلاس کتگ۔